واجہ مہلوک جوڑ ئے، ڈاڈ ئے؟ شکر برابر۔ چطور ئے تو؟ ٹاپک جان، کجا روگا ئے اینگو؟ مارا گوانڈو رندا وانگا چھٹی کتا کارونے۔ بس خیریں گڑا۔ اے شر گوشی ٹاپو، انشپی تو جاڈو بروئے، واجہ گلڑا ترسینے۔ چاریں باری انچو کہ گوشی نہ ترسیتی یا وسری بٹاک جان۔ چطور ترسیننی؟ جن شکلا ترسینتی۔ رندا ما بارگ رونڈو و چوٹوا دیم دیم ترسیننتی۔ چارے باری ترسیتی یا نہ مپتی بٹاک جان۔ ایشیا کمو چکاس گریں۔ آو ما سرپد بیتوں، بے میار بی۔ شاباش، ما و شما ایشیا شر چکاسیں، بلکہ بٹاک عادتی گار بی بی۔ یہ سک وتی ستایا کنتے، ہر شریں چیزی ہستیں کہ منا ہستاں۔ آو کمبت بٹاکا بلدے، بلے اشپی موت کارا کنے۔ یہ آئی اولی چکاسیں۔ گڑا شما بروئے تی بندوبستا کنے، انشپی بروئے۔ مارا گوانڈوا وانگا بروں، تئیگا و تعطیل کتا، اشیا بروں وانگا، گنتے دیر بی۔ ایشی او مدرسہ گود گورا نے تو برگا یہ مدرسہ آ؟ نا، ما برونی ابری گودانی گورا دیوں۔ چار خیر ہیں، گڑا واش ما شتو۔ واش، واش دل بے، واش۔ ملا ترا چون تو زری زیر آپ کتا؟ مارا ہر کار والان کوش، من مشین اڈ کناں، یہ روچا، یہ دیگه روچا، یہ شون تو میدا پدا یک روچا من اڈ کناں، آن روچا تے شر پدا کتنا۔ ترا چون ہے تو پریشان ہے؟ اودا گپا بیل۔ من گپ چی ہے؟ گپا بگوش، مسئلہ نہیں تو۔ گپ اش منی لوگ یکچال سوتکا۔ من پریشان ہوں، یہ گرما، گرمی آپ ہے، چوڑا ورگ نبی۔ یعنی یا یکچال کے سوتکا تو پریشان ہے پہ یکچال کی؟ آؤ نا۔ یکچال چی گپی نہیں؟ یکچال کو کا ہوتا، چی کا ہوتا ہے؟ تو منا بگوان نا۔ رائے چاری من تو من بگا۔ کارے زانہ ٹاپو، پنی یکچال وتا پریشان کن، باندا برو راسکا چاکر دکانا، یعنی چیے کہ رچ پیشن نیمگا روگان، بلکہ پیچو دارخانہ آسکانی۔ ہمیں کندل مندل بینڈ مینڈ باکنا شان رات کا دیمترا چاکر دکان یکچال باکنا۔ برو یکچال، ہما یکچال ترا دوست بی، بگو کاودا گلڑا منا را داتا، یکچالی منا بتر یکچالی دا۔ لڈ گاڑی ءَ جالا کو بیا۔ ہمشی تو پریشان تی چوک تو نہیں گا، یکی کو من چیا کاودا، من چیا زندگوں۔ تا وڑا کاغدی چیزی، زنگی، رابطی چیزی بکن گو، مرا وہ دا پدا وش کالنگ میں آیوں۔ ہائے ہائے، ٹاپو، یہ بلاہیں کاودا گلڑ تک ٹیلیفون نو، نزانو نامہ کاغد لوٹی۔ تا برو بگو من کاودا گلڑا را داتا یکچالیا، یکچالا زیر جالا بو بیا، اگر یکچال ندم نگیرو زنگ جا۔ ترا چکار ہے؟ اصلا زار مدے۔ ہیچ زار مدے۔ آؤ۔ آؤ، آؤ۔ پکا کنو؟ بل دکان زانے من ترا گوانا۔ آؤ، من درگی جو میں پریشان مبی۔ مہربانی کاودا، چوتو من تی شکر ادا کنو۔ نہ، نہ، شکر اللہ پاک ہے کا ادا کن۔ ما پاکان پاک چیر ہا کو، یہ چی گپی نہیں۔ بالکل ہر کاری چیزی ادا پیشن دو کنے مردمان کپی۔ کاودا گلڑ گرا بیایا من دست بڑکی۔ تو سر دوئیں چمان دست نہ ڈاکی دی مولا جان، من چی گوشتے جواب پر نہ ڈاکی، نہ ڈاکی۔ بلے یہ یک چار چیزی نے باند بر زیری، بلے اللہ ما بر نہ درون۔ بس جو یار، کم سے کم دونی گا۔ تا کردہ وت کاودایا۔ نہ، اللہ پاک تر سلامت کن، اللہ پاک تر سلامت کن، برا۔ جمیل اور کیس تو آرتن بارے؟ جمیل آو آرتن۔ مجتبی اشتو؟ مجتبی نہ، انگا نہ آرتن۔ مجتبی خدا ہدایت بدہ، پول دے کم بتا زور جان۔ چا انچو کیستا وامدار ہیں۔ یک پنچ دانہ کیس وامدار شی۔ یک پری دانہ مجتبی ہدایت، ہرچی لوٹتی دیگه ہچ۔ سلام علیکم۔ وچا کہ جوڑے ڈاڈے باشے۔ جوڑے سلامت ہے۔ جوڑے ڈاڈے۔ ڈاڈ بات ہے واجہ تو۔ و چاکر ماتکوں یکچالی دیرگا۔ قیمت چونکا ہیں؟ توڑے بوش قیمت ہمارے ترکانی ہیں۔ من ہمراہ بہتر قیمت ہم بوش۔ بلے۔ ایشی واجہ 18 میلیون ہے۔ ایشی 18۔ ایشی 15 500 ہیں۔ 15 500۔ ایشی 15 میلیون۔ 15 میلیون۔ 17 500۔ 17 500۔ 12 میلیون۔ 12 میلیون۔ یہ ایشی چنچکے، ایشی یہ کیا رہے گا؟ ایشی 22 میلیون۔ 22 میلیون۔ ایشی چارے۔ برگا جتا نا؟ برگا جتا برابر۔